بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع صلح حدیبیہ بابتا انت۔ اے پہ ہمے نام مشہور انت، صلح حدیبیہ۔ لیکن وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی اے صلح متعلق وتی قرآن پاک تہا ذکر کو، سورۃ الفتح تہا، تو رب العالمین ارشاد فرمائنت کہ اے یک فتحے، انگا چہ بظاہر یک صلحے، لیکن حقیقتاً یک فتحے مسلمانانی واسطہ۔ ویتکا کہ جست بکاں کہ الحدیبیہ معنی چی انت؟ الحدیبیہ عزیزان محترم یک چاتی نام انت۔ مکہ شمال غرب نیمگا انت، 22 کیلو چہ مکہ چہ دیر انت۔ و مرچی اے جاگہ نام پہ ہمے نام مشہور انت۔ اود یک بازارے مرچی ہست، کننت الشمیسی یا کہ الشمیسیہ۔ اور ہمودا یک مسیتے ہا کہ نام انت مسجد الرضوان۔ اس متعلقہ انشاءاللہ دیما انی کہتے مفصلاً۔ تو شاہد ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم 1400 سال پیسرتر ہمے ماہ، انی کہ ہمے ماہ تہا ایں ما، بمعنی کہ ماہ ذوالقعدہ، تقریباً سے دو روچ پش کپتا ماہ ذوالقعدہ ہلاس بیت تو ماہ ذوالحجہ شروع بی انشاءاللہ العزیز۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم 1400 سال پیسرتر ماہ ذوالقعدہ اولی تاریخا دوشنبہ روچا صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ انت تو روانہ بیتاں دیم پہ مکہ نیمگا تاکہ عمرہ بکننت۔ اور اے حدیث بخاری تہا انت۔ اور صحابہ کرامانی تعداد 1400 صحابی تا رضی اللہ عنہم اجمعین۔ بیتکا کہ جست بکاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلاۃ والسلام جی صحابہ کرامانی ہمراہ انت رضی اللہ عنہم اجمعین، دوشنبہ روچے ماہ ذوالقعدہ اولی تاریخ انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ششمی سال انت۔ اے روگایاں دیم پہ مکہ نیمگا تاکہ عمرہ بکنا، بیت اللہ طوافا بکنا۔ آئی سبب و وجہ چی انت کہ مسلمان روانہ بیتاں دیم پہ مکہ نیمگا تاکہ عمرہ بکنن؟ تو آئی سبب منی عزیز اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ذکر کتگ، سورۃ الفتح تہا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک وابے دیت علیہ الصلاۃ والسلام، اور پیغمبر صلی اللہ علیہ وسلم واب تہا ہمے دی کہ آ مسجد الحرام تہا داخل بیتا اور آیانا طواف کو۔ اور ما بزانیں کہ پیغمبرانی علیہم الصلاۃ والسلام آیانی واب حق انت، رؤیا الانبیاء حق، پیغمبرانی علیہم الصلاۃ والسلام آیانی واب حق انت۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے بشارت، اے عظیم بشارت صحابہ کرامانی واسطہ ارشاد فرمائنت رضی اللہ عنہم اجمعین، آ بے حد خوش بیتاں۔ صحابہ کرام درو خوشاں، لیکن گیشتر خوش کئے انت عزیزان محترم؟ ہما مہاجرین کہ آیاں ہجرت کتگا چہ مکہ چی اتکگتاں مدینہ شریفا، اے شدید خوش تاں۔ چی واسطہ؟ وجہ ہمشی، تو خالی تصور بکن منی عزیز، تو خالی بسوچ کہ یک انسانے 6 سال انت، آ انسانا کہ آئی وتی ملک نیتگ، 6 سال انت کہ آئی کعبۃ اللہ نیتگ، 6 سال یک انسانیا مسجد الحرام نیتگ، 6 سال یک انسانیا وتی سیاد و دوست عزیز وارث کہ مکہ تہا موجود آئی نیتگاں۔ تو مہاجرین مکہ دلان تہا یک عظیم شوق پیدا بیت۔ آ بے اندازہ خوشاں صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین۔ اور ما ہمینچو بگشیں منی عزیز، ما اشانی آ خوشیا بیان کت نہ کن انت۔ آ شوق کہ اشان دل تہا موجودا، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے بشارت داتا، اے چتو خوش تا آ ٹیما، من تو ما ستم کوشش بکنیں، ما اشیا بیان کت نہ کنیں۔ تو شاہد ہمشی کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین، خاص کر مہاجرین مکہ رضی اللہ عنہم اجمعین، 6 سالا چہ رند پدا روگایاں وتی ملکا، 6 سالا چہ رند نی کعبۃ اللہ گندنت، 6 سالا چہ رند نی مسجد الحرام گندنت، 6 سالا چہ رند وتی ہما دوست و عزیز وارثاں مکہ تہا گندنت۔ تو خوش بیتا، اشاں تیاری کو تاکہ روانہ ببین دیم پہ مکہ نیمگا۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی گوما ہدی زرتنگوں، ہدی ہما قربانیاں گوشنت کہ آ مکہ تہا قربان کرگ بنت اللہ راہ سبحانہ وتعالی، پدا ہمودے مکہ غریب و مسکین دیگ باں۔ پدا آئی چہ رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی احرام پچ گورا کتاں علیہ الصلوۃ والسلام اور احرام تہا داخل بیت، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیت کو عمرہ علیہ الصلوۃ والسلام۔ اور اشی مستریں سبب ہمشی کہ قریش مردم بزاننت کہ مسلمان پیداگاں جہاد واسطہ پیداگا نہ، قتال واسطہ پیداگا نہ، جنگ واسطہ پیداگا نہ، آ پیداگا عمرہ کنگ واسطہ، آ پیداگا کعبۃ اللہ تعظیم کنگ واسطہ۔ لیکن افسوس ایں وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم اجمعین یک جاگہے آتکاں سر بیتاں، جاگہ نامی عسفان، عسفان آتکاں سر بیتاں، ہمودا یک شخصیت نام تی بسر ابن سفیان الکعبی، اور آئی پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائند، گوشتے کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، من یک حالے گون تی واسطہ، حال ہمشی واجہ کہ قریش مردم سرپد بیتگاں کہ مسلمان شما پیداگے اور آیاں ہمے چیز تیاری کتگ کہ آ شمارا پترگا نیلاں مکہ تہا، آ شمارا نیلاں کہ شما کعبۃ اللہ طواف بکنے، آ شمارا عمرہ نیلنت۔ تو قریش مردماں ہمے چیز اظہار کتگا۔ جنگ اظہارش کتگا، قتال اظہارش کتگا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم افسوس کو، علیہ الصلوۃ والسلام گوشتے کہ چون قریش مردماں آ کمو ہم سرپد نباں کہ ما قتال واسطہ پیداگ نہیں، ما جہاد واسطہ پیداگ نہیں، ما جنگ واسطہ پیداگ نہیں۔ مئے مقصد، مئے نیت ہمشی کہ ما عمرہ واسطہ پیداگ انت، مارا وتی احرام پچ گورا انت، مارا دگہ سلاحے گون نی، مارا دگہ سامانے گون نی، حتی کہ مارا وتی ہدی ہم گون انت، ہما قربانی کہ مکہ تہا قربان کنگ باں اللہ راہ پدا مکہ غریب و مسکین دیگ باں، مارا اے ہم گون انت، لیکن ایشی باوجود قریش سرپد بیگا نہ انت اور آیاں ہمے ضد کتا کہ ما مسلماناں نین انت کہ آ مکہ تہا داخل بباں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام کہ قریش مردم و راضی نہ ہاں کہ مسلمان مکہ تہا داخل بباں، لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دی کہ مناسب انت کہ ما یک قاصدی دیم بدیاں کہ آ برو قریش مردمانی گورا آیاں سرپد بکاں، آیاں بسمجھارینیت، آیاں یک سرپدی بدنت اور آیاں بگوشی کہ مئے مقصد چی، ما چی واسطہ پیداگیں۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی رضی اللہ عنہ دیم the, گوشتے کہ تو برو قریش گورا اور آیاں ہمے چیز سرپدی بدے کہ ما چی واسطہ اتکگیں، مئے مقصد چی انت۔ تو ہمے وڑا حضرت عثمان غنی رضی اللہ عنہ شو قریش گورا تاکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم خبراں سر بکاں آئینی کرا، لیکن حضرت عثمان غنی رضی اللہ عنہ لیٹ کو پدا آئے گا۔ تو مسلمان ہمے چیز سمجھے کہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ گوما اشاں لازم یک چیزے کتگ۔ دگہ لہتے روایتاں تہا کہ اشاں شائع کتگا کہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ شہید کنگ بیتا۔ گڑا اشیا چہ رند وہدے کہ اے گپ کہ شائع بیت، انچو کہ لہتے روایتاں تہا اتکا، صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین پیغمبر صلی اللہ علیہ وسلم بیعتش کو۔ یک عظیم بیعت صحابہ کرامانی تاریخ تہا رضی اللہ عنہم اجمعین۔ اے بیعت پہ ہمے نام مشہور انت، بیعت الرضوان۔ و ہمے بیعت متعلقہ رب العالمین سبحانہ وتعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ رب العالمین سبحانہ وتعالی راضی انت ہما مؤمنانی سرا، ہما صحابہ کرامانی سرا رضی اللہ عنہم اجمعین کہ آیاں تئی بیعت کو پیغمبر صلی اللہ علیہ وسلم تحت الشجرہ، یک درچکی چیرا۔ و لہتے مفسراں چونکہ امام ابن کثیر رحمۃ اللہ علیہ وتی تفسیر تہا ذکر کتا اے درچک متعلقہ کہ چونے درچکی بیتا، اش نام بیتا سمرہ۔ اے درچکا عربی تہا گوشاں کہ سمرہ۔ تو ہمے درچک چیرا کہ نام انت سمرہ، اش چیرا صحابہ کرام پیغمبر صلی اللہ علیہ وسلم بیعتش کو۔ اور اشانی تعداد انچو کہ ما درس اولی حصہ گوشتگا کہ صحابہ کرامانی تعداد رضی اللہ عنہم اجمعین 1400 صحابی تا۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمایاں کہ بیعت کتگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی واسطہ ارشاد فرمائند، گوشتے کہ ہر یک شخصیا اے درچک چیرا بیعت کتگ، دوزہ آئی سرا حرام انت۔ اللہ اکبر۔ معنی کہ اے 1400 صحابی پیغمبر صلی اللہ علیہ وسلم جنت بشارت داتا رضی اللہ عنہم اجمعین۔ اور وہدے کہ تمام صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں درستاں پیغمبر صلی اللہ علیہ وسلم بیعت کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم رندا آخریا وتی چپ دست مبارک زو پدا راست دست مبارک سرے ایر کو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی چپ دست مبارک زو وتی راست دست مبارک سرا ایر کو، گوشتے کہ هذه عن عثمان رضی اللہ عنہ۔ اے یک عظیم منقبہ حضرت عثمان غنی واسطہ رضی اللہ عنہ گا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی رضی اللہ عنہ بیعت وتی دست مبارک گوما کو علیہ الصلوۃ والسلام۔ وہدے کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین پیغمبر صلی اللہ علیہ وسلم بیعتش کو اور بیعت ہلاس بی، آیا چہ رند حضرت عثمان غنی اتک رضی اللہ عنہ۔ پدا آیا بعد نی قریش شروع کو وتی نیمگا چی قاصد را دیگ تاکہ اے برونت و پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا بیاینت اور اشان درمیان یک صلح بی بی۔ لہتے شرط و شروطان سرا اے متفق ببو، اشان درمیان یک صلح بی بی۔ تو نی اشان شروع کو قاصد را دیگ، برے اشان را دا بدیل ابن ورقاء، اے شو پدا اتک و ہمے وڑا پد رندا اشان را دا عروہ ابن مسعود الثقفی دومی، اے شو پدا اتک۔ سیمی اشان را دا الحلیث ابن علقمہ الکنانی، اے شو پدا اتک۔ پدا اشان رندا چارمی دیکے را دا مکرز ابن حفص، اے ہم شو پدا اتک۔ بزاں کہ دنگا تا صلح بیگا نہ انت، اے روگا آیا شرط و شروطان سرا متفق بیگا نہ۔ پدا پنچمی اشان را دا سہیل ابن عمرو۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سہیل ابن عمرو پیداگیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم تفاؤلا، من باب التفاؤل پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائند، گوشتی کہ سهل امرکم۔ اور ایشی یعنی کہ ما وانگا ایں اے قصہ کہ نہ، اے حدیث صحیح بخاری تہا انت و ہمے وڑا مسند الامام احمد تہا انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائند، سهل امرکم، نی شمے کار مسلمان انشاءاللہ آسان بی۔ تو ہمے وڑا انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ علیہ الصلوۃ والسلام ہمے وڑا بیت۔ سہیل ابن عمرو ات پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا، اشاں خبر کو، پدا لہتے شرط و شروطش ذکر کو، پدا اے متفق بیتا ہمے شرط و شروطان سرا و اشانی صلح مکمل بی۔ وہدے کہ قریشا سہیل دیم داتگا، گوشتی کہ تو روئے پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا برو بگوشی، اولی چیز ہمشیں اے صلح تہا، اولی شرط ہمشیں کہ شما اے سالا مکہ تہا داخل نہ بے، مطلب انی شما اتکے، شما مکہ تہا داخل نہ بے مسلمان، شما بروئے دیم پہ پدا مدینہ شریف نیمگا، دیم سالا بیا شمارا اجازت ہے۔ وجہ چی ہے؟ اشان چی واسطہ ذکر کتگا؟ گوشتی کہ اے وڑا مہ بی کہ عرب وت ما وت حبر بکناں اور بگوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم اجمعین آ اتکاں مکہ تہا داخل بیتاں اور قریش مردماں ہچ کت نکو۔ بمعنی کہ اے وڑا عرب پدنا باز روچ مگوشاں کہ مسلمان زور داخل بیتاں مکہ تہا اور قریش مردمانا تسلیم کو، آئینا ہچ نہ کتاں، پرچا کہ اے ہمے چیز دلالت کنت کہ مسلمان نی مضبوطاں، لہذا قریشا اولی شرط ہمے ایر کتگا۔ اور اے شرط شروطانی متعلقہ کہ انی من ذکر کنگا، اے صلح متعلقہ، اشی حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ اور صلح لکھوک، اے شرط و شروطانی لکھوک حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ۔ تو شاہد ہمشی کہ اشاں بازیں شرط و شروط ذکر کتگا وتی ہمے صلح تہا۔ یکے ہمشی گوشتگا کہ اولی شرط ہمشہ کہ مسلمان اے سالا پدا روان دیم پہ مدینہ شریف نیمگا، مکہ داخل نہ بنت و دیم سالا انشاءاللہ کایاں عمرہ کنگ واسطہ۔ و چمی شرطان تہا یک شرطے ہمیشہ کہ ہر یک مسلمانے مکہ چہ در کہ رو مدینہ، آ پدا واپس کنگ بہ بی قریش نیمگا۔ یک انسانے وہدے کہ شرطاں بوانیت یا کہ نہ گوش بداری، آ تعجب کن، گوشی عجیبیں شرطاں۔ چطور گوشی کہ مسلمان راضی بیتاں شرط و شروطاں سرا؟ تو شاہد ہمشی کہ دومی شرط ہمیشہ انگا یک مسلمانے مکہ چہ در بہ برو مدینہ، اے پدا لازم واپس کنگ بہ بی، قریش دستا پاد دیگ بہ بی۔ ادا خالی مستثنی اش کتا، گوشن جنین آدم اجازت ہیں، جنین آدم اے شرط تہا داخل نہ بنت۔ اور اے صحیح بخاری تہا انت، اور اے صحیح بخاری تہا انت۔ و ہمے وڑا اشانی شرط شروطاں تہا یک شرطے ہمیشہ کہ 10 سالا داک اشانی درمیان جنگ نہ بی، بمعنی کہ 10 سالا دا نہ مسلمان قریش سرا حملہ کنن، نہ قریش مسلمانان سرا حملہ کنن، اور اشانی درمیان خیانت ہم مہ بی۔ 10 سالا دا جنگ و قتال نہ بی اور خیانت ہم مہ بی۔ و ہمے وڑا شرط و شروطاں تہا یک شرطے ہمیشہ کہ ہر یک قبیلہ انگا لوٹی پیغمبر صلی اللہ علیہ وسلم عہد تہا داخل بی، عقد تہا داخل بی، آئی اجازت ہیں۔ و ہمے وڑا ہر یک قبیلہ لوٹی کہ قریش عہد و عقد تہا داخل بی، آئی اجازت ہیں۔ تو اے لہتے شرط ما شمے خدمت ذکر کتا، چما شرطاں چی کہ آ پدا ہمے شرط و شروطاں سرا متفق بیتا، ان درمیان صلح بیت۔ نی عزیزان محترم، ما پدا کائیں صحابہ کرام نیمگا رضی اللہ عنہم اجمعین کہ آ چی پیما ما گوشتگا کہ خوشتاں رضی اللہ عنہم اجمعین کہ 6 سالا چہ رند ما پدا روگائیں مکہ تہا کعبۃ اللہ گندیں، مسجد الحرام تہا داخل بیں، وتی سیاد، دوست، عزیز، وارثاں گندیں۔ لیکن قریشاں ہمے وڑا کو کہ صحابہ کرام پدا واپس بیتاں، مکہ تہا داخل نہ بیتاں، لہذا نی صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین شدید غمیگ انت اور لہتے صحابہ کرام زار گپتگ رضی اللہ عنہم اجمعین۔ و چمی صحابہ کرام چہ کہ زار گپتگ تاں کہ عمر فاروق رضی اللہ عنہ وہدے کہ صلح لکھگ بی، شرط و شروط مکمل بیتا، حضرت عمر فاروق رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا زار گپتا، گوشگائیں واجہ واسطہ ارشاد فرمائنی، گوشتی واجہ، آیا تو حقاً اللہ دیم داتگیں پیغمبر رسول ئے؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بے شک۔ گوشتے کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، آیا واجہ ما حق سرا نہ انت، تو مئے دشمن باطل سرا نہ انت؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بے شک۔ گوشتے واجہ انگا ہمے وڑا انت، گڑا چی واسطہ ما اے شرط شروطاں سرا راضی ببیں؟ مادام کہ ما حق سرا انت تو مئے دشمن باطل سرا انت، ما چی واسطہ اے شرط شروطاں سرا راضی ببیں؟ ما چیا اے شرطا بہ منیں؟ تو ہمدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتی کہ ما اللہ دیم داتگیں آخری پیغمبر رسولاں اور ما وتی رب نافرمانی نہ کناں۔ رب العالمین سبحانہ و تعالی منی کمک کنت تو منارا ہما نصرت دا رب کریم سبحانہ و تعالی۔ پدا حضرت عمر فاروق رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشتی واجہ تو نہ گوشت کہ ما کائیں کعبۃ اللہ طواف کنیں، من کہ مرویں عمرہ کنیں؟ نی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بے شک من و شمارا گو، لیکن آیا من شمارا اے گو کہ شما ہمے سالا روئے طواف کنے، ہمے سالا شما روئے مکہ تہا عمرہ کنے؟ نی حضرت عمر فاروق رضی اللہ عنہ ارشاد فرمائنت، گوشتی واجہ تو اے وڑا و نگو، تو نگو کہ ما اے سالا رویں، لیکن تو اے چیز ارشاد فرمائنتگا کہ ما رویں مکہ تہا طواف کنیں، عمرہ کنیں، لیکن تو مارا نگو کہ ما اے سالا رویں، تو سال وعدہ ذکر نہ کتگا۔ ایتن پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فإنك آتيه ومطوف به، بلے اے گپا شری سرا یاد بکن حضرت عمر فاروق رضی اللہ عنہ کہ تو کائے مکہ تہا داخل بے تو طواف ہم کنے، تو عمرہ ہم کنے۔ اور اے پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت نشانی انت، پرچا کہ دیم سالا پدندا حضرت عمر فاروق رضی اللہ عنہ آتک و رہی طواف کو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ رضی اللہ عنہ وعن الصحابة اجمعین۔ انگا تا لیکن حضرت عمر فاروق رضی اللہ عنہ انگا تا زہر گپتا۔ پدندا اشیا چہ رند حضرت عمر فاروق شو صدیق اکبر کرا رضی اللہ عنہ گا۔ ہمے وڑا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائیتگ تے، گوشتے کہ صدیق اکبر رضی اللہ عنہ کرا ہمے سوال ذکر کتا۔ تو سبحان اللہ، صدیق اکبر چی جواب دا؟ گوشتے کہ حضرت عمر فاروق رضی اللہ عنہ گوش بدار، پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دیم داتگی آخری پیغمبر و رسول انت اور آ وتی رب نافرمانی نہ کن اور رب کریم سبحانہ و تعالی وتی نبی کمکا کنت اور آئی نصرت دنت، لہذا ای سنتا بدار، آئی خلاف سنتا عمل مکن۔ پدا قسم وارتے گوشتے کہ اے حق انت، ترا لازم پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت دارگی انت۔ دیگر روایتاں تہا کہ حضرت عمر فاروق رضی اللہ عنہ رندا ارشاد فرمائنت، وانا اشہد انہ رسول اللہ، من ہم گواہی دیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ حقیں دیم داتگیں آخری پیغمبر رسول انت۔ من چیزے انکار نہ کنگا، لیکن ادا ما خالی بزانیں عزیزان محترم کہ عمر فاروق رضی اللہ عنہ زہر گپتا اور ما شما درو زانیں اے صحابی جلیل غیرت دین اسلام واسطہ۔ آئی شدت دین اسلام تہا چی پیما اللہ سبحانہ وتعالی یک ہیبت داتگ اے صحابی جلیل حضرت عمر فاروق رضی اللہ عنہ۔ نی بیت کا کہ یکی جست بکن، من اشاں چہ شمارا چہ کہ جست بکن، لیکن یک دین دشمنی جست بکن، گوشی چطور یک صحابی برو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا صلی اللہ علیہ وسلم کا ای وڑا حبر بکن گو آئی گوما۔ ما شاں گوش بدار، دنگا تا ما ہلاس نہ کتگ۔ بچار اے فاروق امت رضی اللہ عنہ رندا چونے چونے فعل، رندا چونے چونے عمل، چونے چونے کاری کو۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشتی چار روچا بگر، صلح حدیبیہ روچا بگر، دا کہ روچ مرچی کہ بنا کہ وتی دوران خلافت، حضرت عمر فاروق رضی اللہ عنہ دوران خلافت چی گوشی؟ چی آ روچا بگر دا کہ روچ مرچی گا ما چی کنگایا؟ ما زلت اصوم و اتصدق و اعتق۔ اللہ اکبر۔ ہچ ہما روچا بگر دا کہ روچ مرچی گا ما نفلی روچگ دارگایا، ما اللہ راہ صدقہ و خیرات خرچ کنگایا اور ما غلام ہم آزاد کنگایا تاکہ ای منی واسطہ کفارہ ببا۔ ہما حبر کہ ما وہدے کہ زہر گپتگ تاں پیغمبر صلی اللہ علیہ وسلم گما کتا۔ منا ترست کہ ہرچی ما زہر گپتگ تاں مشتا پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا لہتے حبر گو کہ آ مناسب نہ تا، لہذا ما اے کاراں کنگایاں۔ شمانی سرپد بیت نا عزیزان محترم کہ اے فاروق امت رضی اللہ عنہ کہ اللہ راہ صدقہ و خیرات خرچ کنگا انت، نفلی روچگ دارگا انت اور غلام ہم آزاد کنگا انت تاکہ اے آئی واسطہ کفارے بباں کہ آ روچا کہ وہدے زہر گپتگا فاروق امت رضی اللہ عنہ اور آئی اور پیغمبر صلی اللہ علیہ وسلم درمیان جو حبر بیتگ تا، اے آئین واسطہ کفارے بہ بی ہما حبرانی گا۔ اے ہمے صحابی جلیل انت، اے ہمے عظیم صحابی انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بشارت داتا جنت۔ لیکن اشی باوجود ما گندگائیں کہ فاروق امت رضی اللہ عنہ اے عمل، اے کاراں کنگائیں تاکہ آئی واسطہ کفارے ببن۔ رضی اللہ عن الصحابة اجمعین۔ اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ دل کجام ٹیما مطمئن بیت؟ ہما ٹیما کہ زہر گپتے، کجام ٹیما مطمئن بیت؟ وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی سورۃ الفتح نازل فرمائیت۔ وہدے کہ مسلمان پدا روانہ بیتاں دیم پہ مدینہ شریف نیمگا، رب العالمین سبحانہ و تعالی ہما درمیانا سورۃ الفتح نازل فرمائیت پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا علیہ الصلوۃ والسلام گا۔ اور وہدے کہ سورت پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا نازل بیت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام بے اندازہ خوش بیت علیہ الصلوۃ والسلام۔ اور یہ حدیث صحیح بخاری تہا انت۔ و ہمیں وڑا صحیح بخاری تہا کہ وہدے کہ اے سورت نازل بی، حضرت عمر فاروق رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم توار پر جا، گوشتے کہ برو عمر فاروق توار بکنے۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ آتک اور دیتے کہ اے سورت نازل بیتا۔ گوشتے کہ واجہ، آیا اے رب العالمین ارشاد فرمائنگے کہ انا فتحنا لک فتحا مبینا، واجہ آیا اے فتح، اے مسلمان واسطہ فتح؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فقال صلی اللہ علیہ وسلم نعم، بے شک یک فتح، مسلمان واسطہ یک عظیم فتح۔ حتیٰ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قسم وارت، گوشتے قسم ہما ذات کہ منی جان ای دستا انت، یک فتح مسلمان واسطہ۔ نی بیتکا کہ جست بکن گوشی چتو اے فتح، اے و صلحیا، چتو اے یک فتح بیت کت کن؟ ما شے منی عزیز تو گوش بدار۔ مستریں دشمن پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ دعوت دیما اوشتاتے تاں پیغمبر صلی اللہ علیہ وسلم یا قریش مردم تاں۔ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے صلح کتگا قریش گوما، 10 سالا دا قریش نہ مسلمان سرا حملہ کننت، نہ مسلمان قریش سرا حملہ کننت۔ بمعنی کہ 10 سالا دانی پیغمبر صلی اللہ علیہ وسلم گو آرام سرا پیغمبر صلی اللہ علیہ وسلم دعوت اللہ کارا کتکا۔ بمعنی کہ اللہ سبحانہ و تعالی مسلمان نجات داتاں چہ انی مستریں دشمنا چہ قریشا چہ۔ و ہمے وڑا اے یک فتح گوشگ بی، پرچا کہ اشیا چہ رند فوراً ماہ ذوالقعدہ تہا اے واقعہ بیتگا، ذوالحجہ ماہ ہلاس بیت، ماہ محرم الحرام پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ہفتمی سالا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فوراً روانہ بیت خیبر نیمگا، جنگ خیبر بیت یہودیانی اور مسلمانان درمیانا۔ پشکپتگا ہما دشمن، پرچا کہ نی قریش و پشتا کنزے آنی مسلمان سرا حملہ کت نہ کنا، پشکپت مسلمانانی دشمن یہودی، مسلمانانی بلاہیں دشمنے تائیں۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم فوراً 2 ماہ چہ رند یا کہ نہ 1 ماہی چہ رند صحابہ کرام رضی اللہ عنہ اجمعین پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ کتن شتا خیبر نیمگا اور ہمودا پدا خیبرش فتح کو۔ ماہ محرم الحرام پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ہفتمی سالا۔ و ہمے وڑا عزیزان محترم ایشی ءَ یک فتحے گوشگ بی، پرچا کہ تو بچارے اے صلحا چہ رند، اے صلح حدیبیہ چہ رند تو آ جنگانا بگو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سیرت تہا موجود انت، چہ پیما اللہ سبحانہ وتعالی مسلمان کامیاب کتا آ جنگانی تہا، یکے جنگ فتح خیبر انت، ہمے وڑا جنگ مؤتہ انت، ہمے وڑا پندا فتح مکہ بیتا۔ فتح مکہ چہ اے صلحا چہ پیسرتر و نہ بیتگ، فتح مکہ صلح حدیبیہ چہ بعد بیتگ۔ لہذا ما گوشیں کہ صلح حدیبیہ یک عظیم فتحے بیتا مسلمانی واسطہ۔ و ہمے وڑا فتح مکہ چہ بعد جنگ حنین، جنگ تبوک، خلاصہ و شاہد ہمشی عزیزان محترم اے صلح حدیبیہ کہ ہستیں یک عظیم فتحے مسلمانانی واسطہ۔ تو انگا ما بچار انت صحابہ کرامانی تعداد وہدے کہ اتکگ تا صلح حدیبیہ 1400 صحابی تا، و 2 سال بعد وہدے کہ روانہ بیتا مکہ فتح کنگ واسطہ آئینی تعداد 10,000 صحابی جلیل تا۔ کجا 1400 صحابی، کجا 10,000 صحابی کریم رضی اللہ عنہم اجمعین۔ تو بہرحال یک عظیم فتحے مسلمانانی واسطہ۔ لہذا عزیزان محترم، ما شمارا ہمے چیز ترغیب دیاں کہ شما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت بوانے، اور وہدے کہ چوشیں عظیم واقعہ شمے دیما کاینت، اشاں آستہ آستہ بوانے، اشانی تہا بلاہیں عبرت انسانا رسیت۔ لہتے ہنچیں ہنچیں واقعہ بنت، ما گوشیں کہ اے صلح انت یا کہ اناں اے ہمے شرط و شروطاں سرا مردم متفق بنت، لیکن حقیقتا انگا یک انسانے بچاریت کہ اے بیت کن کہ یک عظیم فتحے، بیت کن کہ اے یک بلاہیں فتحے۔ اور اشیا انسان ہما ٹیبا زانت کہ وہدے کہ انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرتا وانی۔ لہذا شما کوشش بکنے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرتا بوانے، تاکہ شما وتی تاریخ ءَ بزانے مسلمانانیگا۔ افسوس انت کہ بعضی مسلمانے مرچی اے تاریخ ءَ چی ہچ واقف نہ انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔